سلام تعنا باللي زخبركم تخطاتي تلفزيون دمص انا تግራይ ዕለታዊ ዜና እንሆ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ዝቕንያት ኣብ ልዕሊ ሰላማውያን ተጋሩ ዝጀመሮም ዳግማይ ወፍሪ ማዕሰርቲ ሕዝውን ኣጠናኺሩ ከም ዝቐጸለሉ ተገሊጹ ኣብ ከተማታት አዲስ አበባን ድሬዳዋን ጥራሕ በአምአይት ዝቁጸሩ ወነንቲ ሆቴላት ነጋዶን ሰራሕተኛታት ዓለም ለኸ ትካላትን ዝኾኑ ተጋሩ ከም ዝተኣሰሩ ሮይተርስ ጸብጺቡሎም እቲ መንግስቲ ፋሽስቲ አብይ አሕመድ ከካይዶ ዝቐነየ ምዕሻግ ትካላት ተወለድቲ ትግራይውን ከም ዝቐጸለን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት አዲስ አበባ በተጋሩ ዝውነኑ ኣብያተ ምግቢ ባራት መሸጥ ቡንን ኮፊ ሃውስን ተዓሽጎም ከም ዝረአየን ጋዜጠኛ ሮይተርስ ሓቢሩሎም ኣብ አዲስ አበባ ዝነብር ሓደ ትግራዋይ ናይ ቤተሰቡ ቤት ምግቢ ከም ዝተዓጸወን ወዲ 80 ዓመት ወላዲኡ ምስ 25 ሰራሕተኛታት እቲ ትካል ከም ዝተኣሰሩን ገሊጹሎም ንጉስ መሐሪ ዝተባሃለ ኣብ ጎደናታት ዝሽቀጥ ትግራዋይ ምስ ካልኦት 76 ተጋሩ ፖላዊስ በበትርና ቀጥቀጠ ናብ ወተሃደራዊ ማዓስከር ወሲዱ ከም ዝኣሰሮም እንትሕብር ካልእቲ ትግራዊት ድማ ፖሊስ ካብ ገዝኣ ኣሲሮም ኣብ ቃሊቲ ናብ ዝርከብ ማዓስከር ከም ዝወሰድዋን ድሓር ግና 3000 ብር ክፈሊ ተባሂላ ነቲ ገንዘብ ምስ ከፈለት ከም ዝተፈትሐትን ገሊጻላ ተስፋይ በርሃን ዝተባሃሉ ጠበቃ ንሶም ዝፈልጥዎም 109 ወገናት ኣብ ከተማታት አዲስ አበባን ድሬዳዋን ከም ዝተኣሰሩ ናብ ቤት ፍርዲ ከም ዘይቀርቡን ስድሮኦም ክሪእዎምውን ከም ዘይተፈቀደሎምን ምስ ገለጹ እዚ በአልማሚት ይፍጸም ዘሎ ማእሰርተ ተጋሩ ሰራዊት ትግራይ ንከተማ መቐለ ድሕሪ ምቁጽጻሩ ተጋዲዱ ከም ዝቐጸለ ተዛሪቦም ኣለዉ ኣብ ትግራይ ዋጋ ምግቢ ከም ዝወሰኸን ህዝብ ግና ዘስደምም ሓልየትን ምድግጋፍን ይርአ ከም ዘሎ ተገሊጹ ፋሽስቲ አብይ አሕመድ ናብ ትግራይ ዘምርሑ መንገድታትን መስመራት ንግድን ስለ ዝዓጸዎም ኣብ ትግራይ ዋጋ ምግቢ ኣዕርዩ ከም ዝወሰኸን ዓለም ለኸ ኮሚቴ ቀይሕ መስቀል ሓቢሩሎም ብተወሳኺ ፋሽስቲ አብይ ኣብ ትግራይ ግልጋሎት ባንኪ ክቋረጽ ስለ ዝገበረም ሕጽረት ገንዘብ ከም ዘጋጥመን ሰባት ድማ ዝደልይዎም ሸቐጣት ንምግዛእ ከም ዝተጸገሙን እቲ ኮሚቴ ኣፍሊጡሎም ፋብሪካታት ከም ዝዓነውን ብዙሓት ትካላት ድማ ከም ዝተዓጸውን ዝሓበረም ዓለም ለኸ ኮሚቴ ቀይሕ መስቀል ብፍላይ ዘፈርጥዕና ትግራይ ከቢድ ዕንወት ከም ዝወረዶን ሕጽረት ሸቐጣትን ግልጋሎትን ከም ዘለዎ ኣመልኪቱሎም ይኹን እምበር እቲ ህዝቢ ነንባዕሉ እናተሓጋገዘን እናተሓላለየን ነቲ ጸገምን ምስጋር የርእዮ ዘሎ ጥንካረ ዘስደምም ከም ዝኾነ እቲ ኮሚቴ ገሊጹሎም ሓላፊ ዓለም ለኸ ኮሚቴ ቀይሕ መስቀል ኣብ ኢትዮጵያ ኒኮላስ ቮን ኣርክስ እዞም ህዝቢ ኣብ ዝፈታን እዋን ኣዝዩ ዘገርም ጥንካረም ነንባዕሎም ድማ ሕውነትን ምትሕልላይን እዮም ዘርእዩ ዘለው ኮይኑ ግና እቲ ዘዓቆርዎ እናተወድኦም ስለ ዝኾነ ሕዚ ንቡር ንግዳዊ ምንቅስቓስ ክጅምርን ቀረባት ድማ ክማልአሎምን ይግባእ ኢሎም ኣለዉ ኣብዝዋና ውይይት ተጽዕኖ ይነሩ ግን ካብ መጠን ላዕሊ ደስ ኢልና ብጣዕሚ ፀሓይ በሪቕና ክንብል ንኽእልና ሓንቲ እንኳ ህይወቶም ንሳኸ ከፍሉ ንበረኻ ኸይዶም እሞ እዞም ደቅና ጀጋኑ ታሪክ ሰሪሖም ክምለሱ ከለዉ ካብ መጠን ንላዕሊ ተሓጒስና ፈርስት ናይት ማለት ነይሩ ትወደይና ዓወት ኢለዮ ኣብ ትግራይና ክልተ ሰለስተ ግዜ ሲዕርናዮም ቀጻሉን ክስዕሮም ኢና ኩል ግዜ ከዓ ትግራዋይነት ናተኩልዕ ይኽነብ ናይ ቁጥሪ ልዕልነት ናይ ተኽሲ ልዕልነት ዝነበረ ጸላይ እዩ ክንድምስስ ኢልና ተበግስና ስለ ኮነን ሃዲነት ሰራይ ተዋጊኡ ስዒሩ ብጅግነቱ በሊጹ زوم يشوفنا هم وتادرهم حيلهم زي دمسنا حرهم زي نوصل سلسلة مش كلهم
إيد نمهاون كأهم عدل زيتون كأنه بهم تدرك إيد نتوصل بطيس يحرق إيد الساعتهم نايبهم يقولوا أنا أنا يبونا نقبر سرنا يا ولدنا أي تأمر سرحتي يوم تمدقنا تحلب صحيواتي ጽብቕቲ ትግራይ ክተን ዝድል تقراي سعيرة تقراي تعوت تسعروا ونفكع متقرشة فاشستي أبي أحمد سبقوي حجزنا بتجراي كي يأتوك فترة أنحى عن كفكفات كم زغط سللو تفليت لهم حزب تجراي بتميتنت إيتنكت إن تمسول كملاخي إساس عفوركن حيلتات تمكحتي كل العام حران إيدن قوانتن قينو يسرح زلهم فاشستي أبي أحمد سبقوي حجز نمبس إحنا بتجراي زجبرو برراتات فقيد أينا بله بتجبار جنم نتهم أبي حسو متميت زركبو وجناتنا نمدحن ناب تجراي بنفاريت رديئت كي يعطو انقفاتات يفتر كم زلهم إيريتريا حابيرو لهم حبرت أوروبا قدم حيدة معالتات بتميتي الساقيون زلهم بعام أيد عاشحة زغطرو تقارو هيوات النمدحن ناب تجراي بنفاريت رديئت كم زملالس دحر محبارو فاشستي أبي قنات مالي سبقاوي حاجزت عنا نفرتي بقطتا ناب تجراي كأتوا عيفك دنيلو لهم إذا تكبار أكالتي فاشستي أبي نزحلفو أوارح سبعوي حجز ناب تجراي كي يعطو كفترة أنها عن كفكفاتن حزبنا بتميت نمودع مس ملافنتو حيلتات تواديدوم يقبرو زلو مصنات عليتن كم زخنة تنتنتي بوليتيكا قرن أفريكا يحبرو لهم حلافي قدات وطعن بوليسي دحننة حبرة أوروبا جوزيف بوريل عبزحز اوان تجراي كابمو العالم كم زتقرارت أتمس قلتهم اتحبرت ناب تجراي زعاتو سبعوي حجز نخوصخ كم زتلمن عبال هاجرات اتحبرت دما قابل علم منقستي فاشستي أبي معقب نخنبرا كم زغنزبون يذكر زبانا ورج هذي سكالو دومغي تاريخ نوض دومغي حبرنا زحسس بزلولو حلواتنا دحننتنا بقلص امنا قلزمنا بيطوى بحيلي منقد نتقيقظ عنا صبرو ببلحات نصبرو بعقلي أب تجراي بسنكي كايب زلو كينات أمريكا كتهبو تحاسبو زنبرم فرق $1 بليون لقاح كسرز كم زخقل تحبيهم بسافاريكوم زمراح وجل إنفستمنت قدم حيدة أوارح أب إثيوبيا أب زفر تيليكوم نموفار جرتا كم زسعرن سراح نمجمار دما قاب حادة تكال أمريكا فرق $1 بليون لقاح كم زرخبن كقلت والام تتنحم اتي كالك حيو تباهيلو زنبره DFC زتبحالة تكال جنام نتي جنزب كم زيه بأفافنوتار إلهم اتي أمريكاوي تكال أب زحز اوان أب تجراي متزلو كيناتن أب لعل سلمان سوا زتفتسمه تقعاتاتن بستزامدم اتلقاح زسرزلو عدل سفيح كم زخنه بيزنس ديلي أفريكا تبصيبو لهم فاشستي أبي أحمد الملافنتو حيلتاتن أب تجراي أب لعل سلمان سواد بسنك زفتسمو جاملاوي قتلتات صوتاو مدقعتن تحسة سبعوي مسلاتن من قستي أمريكا ني إثيوبيا كهبو زتنحي فاينانساوي حاجز كم زقوارتن كالوت لقست هاجراتون نتي فاشستاوي سرعات كقبرو زتنحا جنزباوي حاجز تتأو كم زبلان اتزينا أزخاخيرون بأركز زخبركم تملكتنا نلومي زدالنا لكم زيناتات نزيقوم يمسلو نيروم أبخال أوت تمساسل تزعباتات مليسنا كنقان إنا كزاب شعو سلام حلواتنا ندحننتنا نبقل تسمنا تقراي تسعر